پائدا پائي. ابا سجاد مڪڙي پوپٽ خان هي ڇا ٿا ڪيو. اڙي انڌو آ ڊريسنگ ڪيون ٿا. پوء ڇا جي. ٽڪ ٽاڪ جو وڊيو ٺاهيون ٿا. پوء منجهند جو. ها ڇو گرمي برمي اسان نه ڏسون اسان پنهنجي سنگت کي کلائي رهنداسي ڀلي گرمي نه هجي سردي هجي ڇا به هجي. ادا به ملڪ ۾ گهڻا پيا ڏسين ٿو اسٽينڊ کلي پئي آ هي موبائل لڳو پيو آ ته معنيٰ ڪو وڊيو ٺهي ٿو نه ڇا ٿا ڪيو ٽپا ٿا کايون. هي وڊيو جي ڊريسنگ آ هاڻي پٺاڻ جو ڪردار آ هن جو. پٽڪو ٻڌڻ نٿو اچي سجاد مکڻي ڪو ٻڌايان ٿو. پوپٽ خان نالو ته آ با. ٻه منٽ پڇ سائين اسان به ڏسون ٿا ڪي ٽڪ ٽاڪ ڀريو ٿا. ها با ڏس ڏس سنگت ڀلا تون وڊيو ته ٺاهين ٿو. ها سائين وڊيو ٿو ٺاهيان. وڊيو ٺاهين ٿو هل سائين. چڱي طرح ٻڌ اڙي. يار ترڪي وڃي ٿو ڇا ڪيان ڀلا. ڏسو ٿا سنگت ڪيڏي محنت آ بس اسان توهان سنگت کي کلائڻ چاهيون ٿا اسان کي ٻئي کي کلائڻ ۾ وڏو مزو ايندو آ الله. اهو هاڻي پوپٽ خان ٿيندو. ها بلڪل بلڪل. هي ان جو ڪردار پوپٽ خان جو آ معنيٰ پوپٽ خان. سجاد مکڻي تر ڏسي ٿا. صفا اڙي ڊالو ٿو لڳي صفا الله ها هاڻي ٻه بي ادا هاڻي خدا حافظ سنگت الله کان دعا آهي توهان سدائين خوش هوندؤ آباد هوندؤ اسان هاڻي وڊيو ٺاهي وٺون ٽڪ ٽاڪ جو تيستائين گڊ باء ٽڻي ٽي.